هر مهيني توکي خبر آهي 150 روپيه پيٽرول چڙهندو آهي. ڀلي چڙهي ڀائو مان ڇا ڪيان. ها هلو ها ڏي هلو هلو ڪيڏي مهل ڪڪڙن جو ميل آ. ها اهو 15,000 پوء منهنجو به رکجان منهنجو به ها شرط تي ها پوء مان شام جو اچي ويندس ٺيڪ آ نه ٺيڪ آ. السلام عليڪم ڀائي جان. وعليڪم السلام ڀائي جان. ڪڪڙن جي ميل تي وڃڻو اٿئي؟ ها ڀائو اهي ڪڪڙن جي ميل تي وڃڻو آ. پيٽرول رات چڙهي ويو آ. پوء مان ڇا ڪيان؟ هر مهيني توکي خبر آ 150 روپيه پيٽرول چڙهندو آ. ڀلي چڙهي ڀائو مان ڇا ڪيان؟ اٿڻو پوندو نه توهان جهڙن کي اسان جهڙن نوجوانن کي اٿڻو پوندو نه. هلو ڀائو اٿيو هان. ائين نه اٿڻو پوندو منهنجا ڀاء. پوء ڪيئن اٿان؟ آواز ڪرڻو پوندو. ڇڏ ڀاء آواز ڪرڻ. آکي وڃڻو ڪڪڙن جي ميل تي منهنجون پنهنجون پريشانيون هن رات الائي شام جو کٽيندس الائي هاريندس. اڙي ائين مردا لڳا پيا هونداسين، ائين مئل ويٺا هونداسين، ڪڪڙن جي ميلن تي ۽ پنهنجن ڪمن تي لڳنداسين، اسان تباهه ٿي وينداسين، انسان خودڪشي تي پهچي ويندو. مان ساهه کڻان ٿو، مان مردا لڳو پيو آهيان، ڪيئن ٿو ڳالهائين ڀائو؟ احتجاج به احتجاج ڪيون، ڪو آواز به آواز اٿاريون، ڪو ڪو ڪجهه نه ڪجهه ڪيون ته تاڪه ڪنهن کي اثر ته پئي، اڳتي تباهه ٿي وينداسين اسان. او منهنجا ڀاء مون وٽ گاڏي ئي ناهي، مان پنڌ اهو ڪڪڙن جي ميلن تي وڃان پيو ٿو، مون وٽ گاڏي ئي ناهي، مان ڇو اٿان، ڇو پريشاني کڻان اها. معنيٰ توهان وٽ گاڏي ناهي ته معنيٰ پوء ٻيا ڀلي مرن، معنيٰ پيٽرول جيئن وڻي چڙهي توهان کي اٿندو ڪونه. بابا پوء گاڏيون وارا اٿن نه. عجيب قسم جا توهان نوجوان آهيو، توهان ته هتي ائين معنيٰ ڪڪڙن جي ميل ۾ ويٺا هوندؤ. ڇڏ بابا مون کي شام جو ڪڪڙن جي ميل جو ٽينشن آ توکي پنهنجو پيٽرول جو ٽينشن آ. اڙي چريا هر شيء مهانگي ٿي ويندي پيٽرول مهانگي ٿيڻ سان هر شيء اهو جيڪو تون ڪڪڙ رکيو ويٺو آهين اهو ڪڪڙ به مهانگو ٿي ويندئي. بس صحيح آ مسئلو ئي ناهي مان بادام پيو ڪڪڙ کي کارائيندس ملندو ڇا آهي. بس يار افسوس جهڙي ڳالهه آ توهان جهڙا نوجوانن تي اسان به. بصرن سان ماني کائڻ وارا. السلام عليڪم ادا السلام عليڪم. ڀائي جان. وعليڪم السلام. ڇا حال آ خوش آهيو؟ پيٽرول چڙهي ويو آ رات پوئين مهيني ۾ 100 روپيو چڙهيو هاڻي وري چوندا 150 روپيو چڙهيو اٿئي رات. صحيح آ مان ڇا ڪيان. هڙتال بڙتال ڪون ڪنداسين؟ هڙتال اسان ڇا ڪيون وا؟ ڇو؟ اسان لاباري وارا ماڻهو اسان پريشان آهيون برسات جي ڪري برسات گهٽ ٿئي اسان لابارو ڪيون توکي پنهنجي ٽينشن آهي. اسان وٽ ڪهڙا ٽرڪون هن جو اسان وڃي هڙتالون ڪيون. بابا مهانگائي جي ڪري جي ڏس نه پيٽرول مهانگو ٿي ويو آهي ته ظاهر آهي اهو هر شيء مهانگو ٿي ويندي نه ڀاڻ ڀاڻ هر شيء مهانگو ٿي ويندي ته پوء تون ڪيئن ڪندين ڀلا بچندئي ڇا تون لاباري وارو ماڻهو آهين ته. بابا مان کي تنگ نه ڪر مان اڳ ۾ ئي پريشان آهيان. هلون ٿا ٿورو معنيٰ ڪافي دوست جمع ڪيون ٿا ٿورو هڙتال بڙتال ڪيون ٿا آواز اٿاريون تاڪه خبر ته پئي ته اسان ٿورو گهڻو ساهه جهڙا آهيون مئل قوم نه آهيون ٿورو ته اٿون. اٿنداسين لاڳيتو وڌائيندو نه پيٽرول. پوء لاڳيندو اٿنداسين. سائين چئي ٿو نه 1000 تي پهچائيندس. پوء جلوس ولوس تي تون نه هلندين؟ في الحال نه هلندس. هلين ها يار جلوس تي. يار هيڏي ڏس مون کي تنگ نه ڪر. اڙي برياني برياني به اٿئي مرغي سان. سچي ٻڌاء. ها. ڏيند کارائيندو نه؟ ها ها. هل ها. هاڻي ڀلي سر به وڃي. برياني هجي سر به وڃي. سر به وڃي. باقي پنهنجي حق لاء نه. حقن لاء اتون ٿا نه. اهو برياني. هڪڙو ويلو ٽلندو. غريب ماڻهو مسڪين ماڻهو ڪاڏي وينداسين اسان. ويهه بابا تون ويهه ويهه توهان جي سوچ. هلان نه. نه نه بس ڇڏيس بس. ڀلا هتي برياني هتي کارائي وڃ ڀلا. چانهه چانهه جو بل ڏيس. اڙي پيٽرول مهانگو ٿيو آ عوام خودڪشي ڪرڻ تي آ غريب ماڻهو صفا مجبور کائڻ پيئڻ لاء ان جي گهر ۾ ناهي انهي حق لاء آواز نٿا اٿاريو برياني لاء ڇتا ٿا ٿيو. بابا هلنداسين بک لڳندي رڙيون ڪنداسين روڊن تي ويهنداسين برياني تون 100 جو کارائيندي پوء ڇا ٿيندي وٽ آيو ئي وٽڻ. هل 100 جو کارايان ٿو برياني هلي. چئينس او آيو سامهون آيو. اڙي هل ته توکي اڳتي کارايان ٿو اتي پهچون ته سهي دوست سنگت. اڙي قسم کڻان ڀلا هل مسجد هلان ڀلا هل ٿورو آواز اٿاريون. اتي وٽي هلي پوء چئي هاڻي ڪونهي. کارائيندوسين تون هل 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 وارو ڪر اچ هلي. اڳتي صاحب سر اڳتي.